T H N news. ناظرين قمبر مان رپورٽ شامل ڪيون ٿا ته Qambar ۾ deputy commissioner office Qambar جي درٻار هال ۾ ڊي سي قمبر شھدادڪوٽ محترم جاويد نبي کوسو صاحب ۽ ايس ايس پي قمبر محترم بشير احمد بروهي صاحب جي نگراني هيٺ ضلعي جي امن امان جي صورتحال بابت اجلاس ٿي گذريو اجلاس ۾ مختلف مڪتب فڪر جي اڳواڻن ۽ سياسي سماجي تنظيمن جي اڳواڻن شرڪت ڪئي. ان موقعي تي جمعيت علماء اسلام قمبر شھدادڪوٽ جي نائب امير مولانا محمد صديق مغيري صاحب، جمعيت علماء اسلام ضلعي قمبر شھدادڪوٽ جي ترجمان مولانا محمد عزير گل جاگيراڻي ۽ ضلعي سالار قاري محمد عثمان مغيري صاحب شرڪت ڪئي.